میرے تمام دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ اڄ سوہݨے پنڈ دے وچ اڄ کبڈی دا میچ ہے تے ٻہوں زبردست میچ تھیوݨ والا ہے۔ تے ݙیکھو، اے ٹیماں کٹھیاں تھیاں کھڑین تے ہݨ اے کوچ صاحب آسن تے انہاں the interview گھنسن۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ السلام علیکم۔ السلام علیکم۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ وعلیکم السلام۔ وعلیکم۔ کیویں سی تیاری ہے تہاݙی اڄ؟ اڄ سئیں ٻہوں اچھی تیاری ہے۔ اڄ ٹیم کیویں ہے تیݙی؟ ٹیم سئیں میری اچھی ہے۔ اچھا۔ ٻہوں تیاری نال آئے سے۔ تیرے جوان کیویں ہن، ینگ جوان ہن، کیویں تیاری ہے انہاں دی؟ انہاں دی ٻہوں اچھی تیاری ہے، کیونکہ انہاں کوں محنت کروائے سے۔ اچھا، فٹ ہن یعنی کہ؟ جی ہاں۔ رات ݙینہہ ہک کیتے یا محنت دے یا؟ جی ہاں، جی ہاں۔ توں ݙس، تیݙی کیویں تیاری ہے سئیں؟ ساݙی اچھی تیاری ہے سئیں، جوان ہن، کبڈی دے ݙاڈ ہن۔ اچھا جی، اے ٹیم دے کھلاڑی کیویں نے؟ اے چنڳا کھلاڑی ہے، ست میچ جیتے کھڑے، سکا ہے، ولا ایندی صحت چنڳی ہے۔ یہ کبڈی کا ٹائم اب شروع ہونے والا ہے، اپنے اپنی ٹیموں کو اپنے اپنی جگہ پر کھڑا دیں۔ چلو۔ اے سئیں میچ شروع تھی ڳئے۔ توصیف خان المعروف بہت بڑا پہلوان ہے تے ایندے میچ ہے تے اپݨی ٹیم تیار کیتی کھڑے۔ تے ݙو یاسر خان، اے وی چھی ست گولڈ میڈل جیتے کھڑے تے ایندی ٹیم ہے، بہت تکڑی ٹیم ہے۔ تے ہݨ میچ شروع تھیوݨ والا ہے۔ تے تونس خان اپݨا میچ دا ہک بندہ بھیجیسی۔ تے بندہ ٻہوں تکڑا ہے، شاطر ہے، ٻہوں تیز پہلوان ہے۔ ارشاد خان اے کہیں کوں نہیں ہتھ لاوݨ ݙیندا، اے ٻہوں تکڑا پہلوان ہے۔ تے ہݨ اے کبڈی شروع تھی ڳئی ہے۔ تے میچ ٻہوں سخت ہے۔ تے ہݨ اے اپݨا جھٹی مارݨ والا ہے۔ تے اے جھٹی مار تے اے ماشاءاللہ سئیں ہک نمبر ارشاد خان مار ڳئے۔ تے ایندی ٹیم دے وچوں ہک نمبر لڳ ڳئے تے اے ٻہوں خوش ہن، اے ٻہوں خوش ݙکھائی ݙیندے پن۔ تے ہݨ یاسر خان دی ٹیم دے ہک بندہ آسی تے ایݙے اپݨی او کریسی۔ اے سئیں عارف خان آ ڳئے، اے ٻہوں چنڳے تے بہت پھرتیلے جوشیلے پہلوان ہن تے اپݨا میچ ݙیکھݨ آندے پن۔ تے اے اے سئیں ٻہوں سخت مقابلہ ہے۔ عارف خان اپݨی ریڈ پا تے آ ڳئے تے ہݨ ٻہوں پھرتیلیا، اے بھڄ ڳئے۔ اے سئیں، اے پہلوان کوں نال چھک ڳئے۔ روشان ہک نمبر ݙے کھڑے یاسر خان دی ٹیم کوں تے اے 2 پوائنٹ انہیں دے بݨ ڳئے تے انہیں دا 0 پوائنٹ ہن تے اے ٹیم ٻہوں افسردہ ہے۔ تے اپݨا توصیف خان جیڑھا ٻہوں پریشان ہے، ایندے 2 نمبر گھٹ ڳئن تے انہیں دے یاسر خان دے 2 نمبر ودھ ڳئن۔ اے ٻہوں خوش ہے تے ایندی ٹیم ٻہوں خوش ہے۔ تے ہݨ یاسر خان دی ٹیم دے پچھوں ہک بندہ ہے، 2 پوائنٹ گھن ڳئے تے ہݨ توصیف خان اپݨا ہک بندہ بھیجیسی ݙے میچ دے واسطے ریڈ پاوݨ سانگوں۔ اے سئیں ہک روشان خان آ ڳئن تے یا ریڈ پاوݨ آ ڳئن تے یاسر خان کوں ٻہوں پھرتیلی ٹیم ہے تے ٻہوں چنڳی ٹیم ہے تے اپݨے میچ تے اپݨے نمبر ودھاوݨ سانگوں کجھ وی کر سڳدی ہے۔ تے عارف خان کوں اے ہتھ لا کے روشان خان بھڄ ڳئے تے گھلیندا ودا عارف خان جیڑھا ہݨے پوائنٹ گھن تے ڳئن۔ تے توصیف خان ٻہوں خوش تے اپݨے کھلاڑی کوں داد ݙیندے ہوئے۔ تے ٹیم ٻہوں خوش ہے، ٹیم دے کھلاڑی ٻہوں خوش ہن تے انہیں اے 2 سکور بݨائن تے انہیں دے 2 سکور کائنی تے 1 سکور ہے۔ تے ہݨ یاسر خان اپݨی ٹیم دا کوچ آپ آسن ریڈ پاوݨ سانگوں تے اے ہݨ پتہ لڳسی اُٹھ ہݨ ہوسی شتیر تلے تے ہݨ پتہ لڳسی ٹیم والے کیویں ایکوں جھلیندن۔ کہیں دی جرات نہیں ایکوں وٹھݨ تے ٻہوں چنڳے طریقے نال اپݨی ریڈ سٹیندے ہوئے، کبڈی کبڈی کریندے ہوئے تے اے ودھن روشان دو تے اے ٻہوں پھرتیلی دے نال اے ٻہوں کوشش کریندن تے ہتھ لا تے اپݨا گول مقررہ کریندے تے اپݨے واپس ول ڳئے تے ٻہوں خوش ہے ٹیم تاڑیاں مریندی ہوئی تے انہیں دا ہک نمبر ٻیا گھٹ ڳیا۔ ہݨ 2 تے 2 برابر، ݙوہیں ٹیمیں دے 2-2 برابر سکور ہن تے مقابلہ ٻہوں سخت ویندا پئے۔ 10 گولیں دی، 10 گولیں۔ ایوݨے گول گھن تے کپتان صاحب ٻہوں خوش ہن تے 10-10 سکوریں دا کھیݙ ہے تے ہݨ ایݙوں توصیف خان آپ ریڈ پاوݨ آندے پن تے ٻہوں خوش تھیندے لڳدے پن۔ ہݨ کہیں دی جرات، کپتان صاحب اپݨی ریڈ پاوݨ آ ڳئن تے ٻہوں پھرتیلے جوشیلے طریقے نال اپݨی ریڈ پیندے ودن تے کپتان توں ݙیہدے ودن تے ٻہوں پرجوش طریقے نال اے اپݨا ہتھ لا تے اپݨا سکور پورا کرݨا چاہندن۔ اے اپݨے 3 نمبر پورا کرݨا چاہندن۔ 2-2 نمبر ݙوہیں گیمیں دے ہن تے اے اپݨا او کپتان دے ہتھ تے چڑھ ڳیا تے قینچی لڳ ڳئی ہے تے گولر تے کیپر صاحب اے ٻہوں زور لا تے اپݨی کوشش کریندے پن تے بھڄݨ دی کوشش اچ ہن تے بھڄ نہیں سڳدے تے اے انہیں دا گول۔ تے کپتان صاحب ٻہوں خوش ہن، انہیں ٻہوں چنڳی قینچی ماری ہے تے انہیں توصیف خان ٻہوں اپݨی طرفوں ٻہوں کوشش کیتے نے، پر اپݨا گول نہیں بݨا سڳے، اپݨا ٹیم دا جیت برقرار نہیں کر سڳے۔ ہݨ یاسر خان دی ٹیم دے وچوں 3 سکور ہن تے انہیں دے 2 سکور ہن۔ بہرحال اے ٻہوں چنڳی کارکردگی کر تے اپݨا گول مقرر کر سڳدن تے انہیں وی ٻہوں چنڳی کارکردگی کیتی ہے۔ تے ایݙوں انہیں 3 سکور ہن تے انہیں دے 2 سکور ہن تے کھلاڑی ݙو ݙو بچن تے اے سئیں آ ڳن شہزاد خان تے اپݨی کبڈی دی ریڈ پاوݨ آ ڳن تے ٻہوں پرجوش طریقے نال اے ݙیہدے کھڑے نے، کھلاڑی دی اکھ اچ اکھ پا تے انہیں قینچی مارنی ہے۔ کھلاڑی ٻہوں پرجوش طریقے نال اپݨا نمبر چاوݨا چاہندن۔ اے سئیں شکار وٹھی گھدے نے تے اے کپتان صاحب۔ اے ݙوہیں ٹیماں ہݨ اپݨے برابر تے ہن، 4 انہیں دے گول ہن تے 4 یاسر خان دی ٹیم دے گول ہن۔ تے اپݨا توصیف خان اپݨی ٹیم دا ہک بندہ بھیجیسن ریڈ پاوݨ سانگوں۔ اے اپݨا ٹیم دا بندہ بھیجے نے تے ٻہوں پھرتیلی طریقے نال کبڈی دی ریڈ پیندے ہوئے تے ٻہوں پھرتیلے نے، قینچی دے شوقین، ٻہوں ماہر ہن تے کبڈی کبڈی کریندے ہوئے تے ٻہوں گھیرے اچ پھس ڳن تے اے وٹھیج ڳن۔ کپتان صاحب انہیں کوں ٹنگی ودن تے گھیلی ودن۔ کپتان صاحب لڳدے انہیں دا گھوں کڈھیسن۔ کپتان صاحب انہیں کوں ٻہوں چنڳے طریقے نال پکڑے ہوئے تے روشان بھی اپݨی پوری قوت لا تے اپݨی کوشش کریندے، نکلݨ دی کوشش کریندے ہوئے تے ہار ڳئے تے یاسر خان دی ٹیم دا ہک نمبر بݨ ڳیا تے اے ہک نمبر بݨ ڳیا۔ یاسر خان دی ٹیم دے پنج نمبر ہن تے اپݨی ٹیم دا ہک بندہ بھیجیندے پن اے ریڈ پاوݨ سانگوں تے اے اندے پن۔ ہنیں دے چار نمبر ہن، جے اے ریڈ جھل سڳدن تاں ہنیں دے برابر تھی ویسن تے ٹیم اے گیم برابر تھی ویسی۔ تے ٻہوں کوشش کریندے ہوئے تے نکھڑ ڳن، اے ٻہوں برا کیتے نے، نکھڑ ڳن۔ بہرحال گھیرا پاوݨ دی صورت اچ اتوں ولے اندن تے ٻہوں اپݨی کوشش کریندا پئے بچݨ دی۔ تے اے وٹھی گھدیس، روشان نے اوکوں وٹھی گھدے، روشان نے۔ تے ٻہوں کوشش کریندا بلال کوں جھلݨ دی، قینچی لڳ ڳئی ہے تے اپݨا ٻہوں قابو کر تے اوکوں رکھی کھڑن تلے۔ اوئے ہوئے، بس اے جی میچ برابر تے ہے، یاسر خان دا تے توصیف خان میچ برابر تے سی۔ اے میچ ٻہوں برابر تے تھی ڳئے، ٻہوں کڑا مقابلہ ہا تے ہݨ ݙوہیں ٹیماں صلح کریندے ہوئے، اے بھی کوئی پریشانی نہ ہووے تے آپس دے وچ ملدے ہوئے تے ٻہوں خوش انداز نال ݙوہیں ٹیماں ہک ݙوجھے کوں الوداع کریندے ہوئے، ٻہوں کڑا مقابلہ ہا تے ہک ݙوجھے نال اے جیت ڳن، نہیں کوئی جیت سڳیا تے برابر تھی۔